بسم الله الرحمن الرحيم اللہ تعالی جي نالے سان شروع کریاں تو جيڪو نهایت مهربان باجارو آهي اذا السماء فطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت جي وقت آسمان پھاٽي پوندو ۽ جي وقت تارا ٽٽي پکڙجي ويندا ۽ جي وقت سمنڊ هڪ ٻئي سان ملايا ويندا وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت ان جي وقت قبرون کھوٽيون وينديون ان وقت هر نفس ڄاندو جيڪو عمل ان حياتي ۾ ڪيو ۽ جيڪو ان پويا ڇڏيو يا ايها الانسان ما غرك بربك الكريم اي انسان يعني کافر توکي پنهنجي رب كريم کان ڪنهن مغرور ڪيو الذي خلقك فسواك فعدلك في اي صوره ما شاء ركبك اني ربك جي توکي خلقيو او توکي برابر ڪيو او توکي هموار ڪري جيڙي صورت ۾ پسند ڪيو ترڪيب ڏنو كلا بل تكذبون بالدين وان عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون خبردار بلڪ توهان قیامت جو انکار ڪريو ٿا ۽ بيشڪ توهان تي محافظ آهن جيڪي کرامن كاتبين آهن اهي ڄاڻن ٿا ان عمل کي جيڪو توهان ڪريو ٿا ان الابرار لفي نعيم وان الفجار لفي جحيم يصلونها يوم الدين بيشڪ نيڪوڪار يقينا جنت ۾ آهن ۽ بيشڪ بدڪار جهنم ۾ آهن یہ قیامت دے دی انہی میں داخل تھیندا وما هم عنها بغائبین ان اوہے انہ کھاں غائب تھیندر ہوندا وما ادراک ما یوم الدین ثم ما ادراک ما یوم الدین ہن تواں کے کی جانایو تے قیامت جو دین کیڑو آہے انہ کھاں پوئے تواں کے کی جانایو تے قیامت جو دین کیڑو آہے يوم لا تملك نفس لنفس شيئا والامر يومئذ لله ان دي کو به مؤمن ڪنهن به کافر تا کا به شيء دفع ڪري نه سگندو ۽ سمورا حڪم ان دي الله تعالى جا هوندا